يا رب کرنی پورا دا اسنا عرضوئے دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے يا رب کرنی پورا دا اسنا عرضوئے دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے دا خنک زیریو دیدار کی مدینہ نا دا خنک زیریو دیدار کی مدینہ نا سردار دو جہان محمد نا روزنا زیارت کرف اے مولانا نو دید جست جوئے دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے يا رب کرنی پورا دا اسنا عرضوئے دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے دا اسط غریب چین الفت محمد نا دا اسط غریب چین الفت محمد نا ملک سکون بیشک زیارت گنبد نا غر سور نفلی خوان رازی کی وک ودود دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے يا رب کرنی پورا دا اسنا عرضوئے دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے اے شار محمد نانن دوستر دخنتان اے شار محمد نانن دوستر دخنتان يا رب ننی امون در مچکم مکین دا غمتان زیری نوغ نانن دا خنت تغل غلوئے دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے يا رب کرنی پورا دا اسنا عرضوئے دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے بختا ورا کو پینو اے شار زیارت کی رے بختا ورا کو پینو اے شار زیارت کی رے اے مکہ مدینہ ہر جائے عبادت کی رے ای کا وقت پا مونگے دونوں قسمت مروئے دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے یا رب کرنی پورا دا اسنا عرضوئے دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے اے زیبا غاد یاری اسوار خنو سٹکی اے زیبا غاد یاری اسوار خنو سٹکی ارمان سلطا کے ولدا کمو سٹکی یا رب درک امونگی ضیاء اللہ فاروقی دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے يا رب کرنی پورا دا اسنا عرضوئے دیدار مدینہ نتا زکرک دروئے دیدار مدینہ نتا زکرک دروئے